تے، ٹھیک ہے؟ اوکے۔ السلام علیکم۔ میں آپ مزدوری کرݨا پیا۔ میرے حالات ہن مہنگائی دے، میں آپ مزدوری کرݨا پیا۔ جلدی کر، جلدی کر، چاوا، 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 چاوا۔ پلے پاند کڈھ، پاند۔ ہیلو۔ او سارے وپاری کھڑے نہیں ݙیا سی اور کیا؟ مظہر صاحب، ایݙے آؤ۔ ویڈیو بھروا۔ ایݙے آ، تیکوں چاڑھوں اڄ۔ آ تیکوں چاڑھوں نیٹ تے آ۔ وݙا وپاری تیکوں بݨینوں خود، ہائی لیول تے چڑھیا ونڄ۔ اچھا۔ ہاں۔ نیٹ تے چڑھیندے پئے؟ ہاں۔ تیری بھیݨ کوں یار۔ اے سئیں مہر مظہر حسین جانگلہ۔ ایݙے ݙیکھ سوہݨا۔ مہر مظہر حسین جانگلہ جیڑھا ساکوں مال بھیڑ نے علاقے دے وچ۔ ٹھیک ہے۔ سپلائر۔ اے وپاری ہے، ٹھیک ہے۔ اے گݙی دا سارے کوں کمیشن گھندے۔ 5000۔ ٹھیک ہے۔ تے ماشاءاللہ ایں سارا علاقہ ایندا اپݨا ہے۔ تے بھوئیں گھن ݙیندے تے کٹ ہی گھن ݙیندے۔ فون آ ڳئے نا، سݨ لے۔ ہیلو، ہاں سئیں۔ توں ہی دی تھی استاد جی۔ جی، دے لگا۔ نیٹ تے، نیٹ تے۔ بھلا ایکوں مل جاندا ہے ایکوں۔ ہاں، ظفر ایکوں ادھا لیٹر دی ݙیویں جا پٹرول۔ ایکوں 20,000 مہینہ ملدے۔ جا، جا۔ ٹھیک ہے۔ سوہݨا بھری ٹور بھری کھڑ ڳئے، کیا ہے؟ جلدی پا، جلدی پا۔ مت کرو، اساں تھک پئے سے۔ ڈرم۔ انگلی چھوڑی ہے، انگلی چھوڑی ہے۔ دلشاد۔ دلشاد حسین، او دلی کوں سݙیندن، ٹھیک ہے؟ دلی۔ سوترا جان۔ او فقیر ہے، چݨے پھلیاں نہیں ہوندیاں؟ جی، جی۔ او وچیندے قوم دا ہے، ملک سوترا سݙیندے۔ ٹھیک ہے؟ اے سی میرا ڈرائیور، طاہر عباس۔ رائے عابد۔ اے قوم دا ہے، بھرا ہے۔ اے میرا گݙی دا ڈرائیور ہے۔ سدھا تھی کھڑ۔ کتنی تباہی، کتنی بربادی ہے۔ ایسی اپݨے خاص دا تاں اتنا کیوں جو رزاق صاحب۔ او اندھارا ہے، اُݙے اندھارا ہے۔ اُݙے اندھارا تھیندے۔ اُݙے اندھارا ہے۔ اُݙے اندھارا تھیندے۔ ٹھیک ہے۔ اچھا، او گودا آندا پیا، اونکوں پیسے ݙینوں۔ 15 کرے۔ ویڈیو بݨا کے۔ ویڈیو بݨا کے۔ ہاں۔ اے مٹا لائے سے نہیں۔ ہمت کر، ہمت کر، ہمت کر، ہمت کر۔ جا سائیں۔ ایسی سا لائے سے مٹا۔ دیکھو، بھوں ملدے نہ ہن۔ کیا میں کہ بھوں ملدے نہ ہن۔ 1000 روپے مݨ ہن۔ کیݙے؟ 8500 ݙتی کھڑے آ۔ اے ذرا کانوں بسم اللہ کر دے۔ اے ہن جی سارے وپاری صاحب۔ ہاں۔ اے اپݨے گانے جنویں 60,000۔ بقایا کل والا چکر نہیں۔ ہاں، ناشتہ کرویسن۔ ٹھیک ہے جی۔ بقایا تہاݙا بچسی، اللہ تہاݙا بھلا کرے۔ اے 95,000۔ 8500۔ 8.5 نہ لڑو، ݙو ڈھائی سو ہا، 25 کلو سارا اتوں آسا شروع کرے تھے۔ ہاں، 90 مݨ 25 کلو کیا؟ نہ، نہ، 25 کلو کائنی ہوندا، 38 کلو کائنی ہوندا ٻڈھا۔ ہاں، 38 کلو کائنی ہوندا۔ 35 کلو نہیں ݙیندے، 35 کلو نہیں ݙیندے۔ ہاں۔ رزاق صاحب، تلے لہے آ، تہاݙا انٹرویو گھنو آ۔ 86,005، ٹھیک ہے۔ میں کائنی ویندا، میکوں شوق کائنی، میں ڈھیر چڑھی ودا، میں ڈھیر چڑھی ودا اپݨے۔ 26,005۔ ناشتے دے پیسے مار۔ 26,500۔ ناشتے دے پیسے۔ ٹھیک ہے۔ علی پور مارکیٹ دے وچ مال کائنی۔ بالکل۔ 270 روپے علی پور۔ ہاں سائیں۔ کتنا ویچ بولا؟ جلدے پیوں۔ آدھو، آدھو۔ بریک مارو۔ اے ہݨ دی مزدور کوں چویندے پن۔ چواؤ سی مزدور کوں چواؤ۔ چوکھی پئی ہے، چوکھے وزن دی بھری ہے۔ اچھا، 80 کلو دی۔ ہمت کر، ہمت کرو، ہمت کرو، شاباش، ہمت کرو۔ اے دیاں مزدور ہݨ چائی ویندے۔ اے ہݨ والا چڑھسی پوڑی دے اُتے۔ ٹھیک ہے، اے ݙیکھو ماشاءاللہ، اے ہݨ پوڑی دے اُتے چڑھدا پئے۔ اُتے، اُتے سٹی، اُتے سٹی، اُتے، بالکل اُتے۔ ٹھیک ہے۔ گرماݨی سنگی آکھنے، گرماݨی حرام کھاوے۔ نہ، نہ، حرام نہیں کھاندا او۔ ٹھیک ہے۔ اے ہݨ علاقہ ہے سارا۔ اے ہے ہݨ ٹریکٹر ٹرالی۔ ٹھیک ہے۔ اے اُتے رزاقی گرماݨی کرے۔ او منہ ݙکھا اوئے۔ منہ ݙکھا۔ منہ ݙکھا۔ اے رزاق گرماݨی کھڑے وے۔ ماشاءاللہ۔ اللہ ایندی حیاتی کرے۔ ہیں؟ گھن، گھن، سٹ، سٹ، گھن، ہمت کر، ہمت کر۔ اے ہݨ بھری کھڑی ہے، تھوڑا جیہا پچھلا پلا رہندا پئے۔ ہمت کیتی ہو گودا، ہمت کیتی ہو، ہمت کیتی ہو۔ ہمت کیتی ہو، ہمت کیتی ہو، شاباش۔ ٹھیک ہے۔ کٹھا کر، اینکوں کٹھا کر، نال نال کٹھا کریندے ونڄو، نال نال کٹھا کریندے ونڄو۔ ہمت کیتی آ، ہمت کیتی آ۔ ہاں، پنج ویندی ہے۔ اینی تلوں ہک تھوڑا گاوا وچ آ ڳیا۔ ہاں۔ ولا اہل علاقہ والے منگانا آ ڳیا۔ بھری ٻدھیندے پئے نا۔ ٹھیک ہے۔ ٹک ٹاک بنا ہو جائے۔ ٹک ٹاک۔ ٹک ٹاکر ہے وݙا۔ چینل استاد دا اپݨا۔ اچھا، اچھا۔ پتہ نہیں کیویں ٻڈھے چھوہریں والے شوق پئے ڳئے۔ 60,000 مہینہ ملدے۔ گھنو، گھنو۔ گھنو، گھنو۔ گھنو، گھنو، ہمت کرو۔ ہاں، ٹھیک ہے، گھنو۔ ہاں، ٹھیک ہے۔ اے تارکی سونترا ہے۔ چیک بھائی، چیک، چیک، چیک۔ مار، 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 ہمت کرو۔ ہمت کرو، ہمت کرو۔ ہوگا جتنی کارڈ ہوندی، ٹھیک ہے، کارڈ چا تے ݙے آ تے پھڑا ماری گئی ہے۔ پتہ کر کے جیڑھے کارڈ ہو جائے۔ اے ہݨ بھری ٻدھ تے کیویں چیندا پیا مزدور؟ 20 روپے مݨ گھندے، جیڑھا بھری چا تے اُتے سٹ ہوندے، 20 روپے مݨ۔